هاني الله سين پانجن مومنن پانن جو بيان تو کرے ان جو وسطو تو بدائے ان الذين هم من خشيه ربهم مشفقون والذين هم بآيات ربهم يؤمنون والذين هم بربهم لا يشركون والذين يؤتون ما آتوا وقلوبهم وجلة انهم الى ربهم راجعون اولئك يسارعون في الخيرات يا تي وني سائیں یہ سب دی خبر دن ان کاتی ان الذين هم من خشيه ربهم مشفقون تاکیق اوئے شخص جے کے پانجے رب کان ڈجندڑا یعنی عبارت کی تھی بابا ان الذين هم مشفقون من خشيه رب ان الذين هم مشفقون من خشيه رب تاکیق اوئے شخص جے کے پانجے رب دے خوف کان ڈجندڑے نا اے اوئے شخص جے پانجے رب دی آیت سان ایمان آنن تا اے اوئے شخص جے پانجے رب سان شرک نہ کرن اے اوئے شخص جے جن تا ان شے کے جو دنا ویا حالانکہ دلیو انن جو دل دڑے نا تاکہ کے پانجے رب دی موت دڑے نا اولائک یہ ساری نصر خیرات یہ آئیں جو تکر تا کن چنگن کمر میں وهم لها صادقون وهم ايه چنگن کمن جلا آگرائی کندر آئیں لفظی مانا با پوری تھی وریتا موتن سور اللہ پاک فرمایا تو جے کہ مجھے خوف پکا دی جانتا جے کہ مجھے قرآن دے آیتن سے ایمان آنتا یعنی وصل تھی بس جی وصل تیریا تو پانجے رب سان شرک نگا کن چوتھی انہوں نے وصف کہہ دیا تو جے کو ماں انہوں کے مال ملکت جنوا ان ماں یک تو انہوں کچھ نہ کچھ ماں اللہ دے نالے تے خیر خیرات جاتا کر حالانکہ دنوں انہوں نے دکھا کریں جیڑی جال کر اللہ سے قبل نہیں اسا خیر خیرات تے جو تا صدقو بھی جو تا پر بھیجی تو مطا رب قبول کرتا متا اللہ ناراض تھی نے خیرات بھی دینتا ڈھجن بھی تھا خیرات بھی دینتا ڈھجن بھی تھا اے اللہ پاک اس کے فرمائے تو کہ اے چنگن کمن میں چکر تھا اولائے کے ساری او ان الذين هم يتقوا اولائے کے سارے مثل خیرات وهم لها صادقون اولائے کے سارے مثل خیرات وهم لها صادقون اے اللہ دے علم میں کیا گال لکھلا تو یہ ہی کی چنگن کا مندی تک کر سکتا گال سمجھ یا ہاں ہاں یعنی تھا ان شے کی جو دینا گیا آتا ہو یعنی تھا ان شے کی جو دینا گیا یعنی مال ملکت کی ان کے ملوا ان میں خیر خیرات کیا کرتا ہے سمجھے کہ وہ سجو ماتا ہاں کے بدائے ان اللذین من خشیت رب مشفقون سجو اللذین ہم من خشیت رب مشفقون سلو موصول ہوتی انہی اسی یا گار سمجھے ان اللذین ہم من خشیت رب مشفقون اے سجو جملو کہتی سلو موصول ہوتی انہی اسی تھی انہی خبر کریا اولائی کو سارے مطلب خیرات کوئی تے کو جملو بتا اولائے کا مقتضا جملو دے سارے مثل خیرات دی خبر تھی یہ سجو جملو گتی کو خبر تھی کہ الذین هم من خشیت رب مشفقون باقی پوچھے دے کے جملہ ہے والذین هم بآیات رب یؤمنون ان جو اتفا مت ان دے وقت والذین هم رب لا یشرکون ان جو اتفا ان الذین دے وقت والذین یؤمنون ما آتوا وقلوبهم وجلة ان جو اتفا مت انہیں سمورن جو اتا ماتو تھی انہیں کی گجل سجل خبر تھی یہ اولائے کے سائر مکر خیرہ جاگا سال میں آئی جا میں یہ سب سے پتی ہوں خدا جو خوف جو اتا نا اے اللہ دی آیت ان کے ایمان دے انتا رب سا شرک بھی نتا کن جے کو رب انہیں کے دنوا ان ما اللہ دی نالے کے بھی جنتا کیا اے ان سا گڑو کر اوئے ججن بھی چاہتا متا رب قبول نہ کرے متا ان اسا جے خیر خیرات میں
مريات وشبه وتيمين الله فتوى تريد سمورا جلا أولاي كي صاروا الخير جامع إيه وفوهنا كي سب جا سب يصاروا مثل خيرات تقر كنتا جنن كمرنه وهم لا صادقون حيث إيه جنية للا آگر آئي كندرين الله جي جلب بي الله جي جلب بي لكشل ورد جامع إيه صفت موجود هنا كي جنن كمرنه جنن كمرنه آگر آئي كندرين قال قال يا ايناب انت تتولى نكلف نفسا الا وسعها الله رب العالمين فرماتو قرانوا تقول الله تتو اصحابك فمت فضل التكليف قومي نايو ولدينا كتاب ينطق بالحق اي اسا وقت كتابا جيڪو ڳالهائي تو حق ولدينا كتاب اسا وقت كتابا لدينا کي خبر مقدم تو کتاب موصوف تھی جو ینتے کو بالحق کیا ان کی صفت تھی دی کتاب کیا گال تو پڑھیا نہ ہو جے کتابن میں تو جملو خبرو نکرے دی صفت بن گوا کتاب نکروا ینتے کو بالحق یہ سجو جملو خبرو یہ ان کی صفت تھی جو یا مبتدا مؤخر تھی اسا وٹ کتابا دی کو گال ہے تو سچ سا وہ لا یظلمون حالانکہ یہ نفوس عاملہ ضمیر ورا نفوس عاملہ دے سب سب متے ہم من خشیت رب مشفقون نفوس عاملہ تے ضمیر اے نہیں ورا ایو نفوس عاملہ لا یظلمون شیئا نہ ظلم کیا دا کہ بے شے جو معنی انہن دے چنگن کمن مو کاشے کھٹائے چجی انہن دے برائی میں کا زیادتی کرے چجی یہ کون تھی لو بل قلوبهم فی غمرۃ من ھذا ولهم اعمال من دون ذلک هم لها عاملون هاني مؤمنن دي گال پوری تھی هاني ان مقابلے میں غیر مؤمن بل قلوبهم بلکہ دل انن کافرن جو گمراہی میں آہن ہن قران مت غمرت جو اکھراں مانا چاہتے ہیں گمراہی پر ان غمرت دی مانا دے کن جہالت کجے تبھی جائے گا جلالین وارے ان دی مانا جہالت کیا بلکہ دلیوں انہیں کافرن جو جہالت میں آئین ہیں قرآن کا اے انہیں کافرن جیلا عمل آئین انہیں مذکور کھو سوا اوہے انہیں جیلا عمل کھن کافرن جو دلیوں گمراہی میں پیلن کافرن جو دلیوں جہالت میں پیلن کافر انہیں مومنن جی نیک عملن کھو سوا بیا عمل کھن تھا پیا جی مومنن جا عمل مطلع چیا یہ کیس نہیں کندا رہا تھا اللہ چاہے تو حتی اذا اخذنا مترفیہم بالعذاب فہم یجعرون فہم یجعرون یہ لکھا رہا میں کونے لکھا رہا فہم یجعرون فہم پڑھو ہوں دو ہدایت النرمیت اذا مفاجاتی کرے قائم مقام فی جزائی حجیبی ان تو سے وہ سیاتن بما قدمت ایدیہم اذا ہم یقنتن انہوں نے معنی کہی تھے فاہم یقنتن یعنی یا اذا آئے مفاجات اذا اخذنا مترفیہم بالعذاب فاہم یجعر حتی یا ابتدائی حتی ابتدائی حتی اذا اخذنا ایترے تائیں جنہیں وٹھوں تھا اسام وٹھوں تھا یا معنی مضارع جی تو کہیں مضارع حالانکہ خزنا فیل ماضی ہے یا گال کہاں کہ یاد ہوں گی اذا جنہیں آئے ماضی تے کی دیا تو ان کے مضارع جی معنی میں کرے چلی دیا اذا جا نصر اللہ جی معنی ساکن ہے جنہی اندی و مضارع ہوا مضارع میں حال استقبال ہے مضارع میں حال استقبال اندی یہ کرے جنہاں استقبال ہی استقبال ہتے وکیا اذا اخذنا جب جو وٹھوں تھا اساں یہ تے وری ہلندر دا وٹھوں تھا ہانی ہلندر جب وٹھوں تھا اساں مترفی انہاں دے شاہوکار خوش عیش ہو جی مال دے گھڑائی دے کرے اللہ دے احکامن جو نافرمان جڑی پکڑیو تھا اساں انہن دے شاہوکارن کے عذاب اساں او ای رڑیو تھا کن رڑیو
هنا حال میں جو وڈائی کندر هنا حال میں جو رات جو کچہری کندر هنا حال میں جو تمام بکواس کہو تھا قرآن جي بارے میں یا نبی جي بارے میں فجر میں فائدہ چھو افلم يتدبر افلم يتدبر افلم يتدبر تے کے دال کرے دال میں ادام کرے چھرے سس جناب افلم يتدبر چھاپو نہ سوچاؤں قرآن میں افلم يتدبر القول قول بمانا قرآن چھاپو نہ سوچ کہوں قرآن میں تئیو قرآن دالا نبی جے صدق جے مطلب یہ قرآن دالا نبی جے صدق جے مطلب ام جاءہم ما لم یات آباءہم الاول ام جاءہم یا آئی انہوں نے وقت کوہا شے جو نہ آئی انہوں جے ابن پہرین وقت ام لم یارفو رسولہ یا نہ سنیا کہوں پہنجے رسول کے فہم لہو منکرون کو اوہے انکار کندرن ام یقولون بھی جنہ یا چون ساتنی سان چریائے پاہے بل جاہم بالحق اللہ سنیچے چھے چھوٹے مختلف دائیو کنٹائے تھا یہ مکہ جا مشرک یا تو چون سات سان کے قرآن سمجھ میں نہ توچی یا چون سات سان جے ابے دادے وٹے ایڑی والی کون آئیوں یا چون تاتے رسول سچو آئی کون یا چون تاوے تاتے توبہ نعوذ باللہ ان نبی سان چریائے پا یہ گالی بٹھا تا کن اللہ تو کہے تو مشرکین مکہ جی صورت حال یہ ہے اصل در حقیقت گال یہ ہے تا یہ حق کی پسند نہ تھا یہ سب ہی گالی کنا کرے کن تھا یہ حق کی پسند نہ تھا کن اب بل جاہم بالحق بل جاہم بالحق بلکہ آدھائی انہن وقت حق کی بلکہ آدھائی انہن وقت حق کی کہاں بابا جا غائب جو سی ہوا ان میں ضمیر جو کوا یا تو وردو قرآن دے یا وردو رسول دے بلکہ آدھائی انہن وقت حق کی جا متعبی کیو بے سن بے کوئی بھی کیا بلکہ آدھائی انہن وقت حق کی این گھنا انہن ماں حق جلا نا پسند کرن و اکثر هم قارحون للحق اکثر ان ما نا پسند کرن حق کے اللہ پاک اگتے فرمائے تو تا مشرکین مکہ جے کے گالی کن تھا تا اللہ جو شریکا اللہ جی اولادا یہ تو نا حق یہ تو انہاں دی نفسانی خواہش جے کنے حق یعنی قرآن انہاں دی نفسانی خواہش دی تابعداری کرے تا آسمان زمین ہیں جے کے شین انہوں میں ان سب ختم تھی تو اللہ کی کاوڑ تھی والا وقت والا حق جے کہ تابعداری کرے حق حق بمانا قرآن انہوں نے خواہش ہوگی ان سورت سان جی ہو چون تھا لفسدت السماوات فسدت مؤنث مؤنث السماوات جمع مؤنث فاعل جب مؤنث ہوں دو فیل کے کبو بابا مؤنس یا بڑی آگار نوا ضربت ہندن لفسدت السماوات تے کے دکھا یہاں کسر ہوا یہ انتقا ساکرن جے کرے لفسدت السماوات اصل میں لفسدت السماوات تا خراب تھی پون آسمان این زمین این جے کا شے انن میں آہے آسمان زمین یہ سجو نظام ختم تھی ونی چھو تا تعدد جلے الہ جو تھی دو تا ہر ایکڑو الہ پانچی مرضی حلائیں گو رہا ایکڑو الہ چاہوں دو تہانے منجد ہو جو الہ چاہوں دو ترات جا بارا ہو جا مسل تو مسل تا پوہانے نظام ہی درم برم تھی دو تا کرے اللہ سنگ چاہ تو تا حق کے کنن جے چاہوں جی تابداری کون کھا دو بل اتینا ہم بے ذکرہم بلکہ آنگو سے اساں اتینا آنگو سے اساں انہن وقت بے ذکر انہن جے ذکر کی انہن جے ذکر کی انہن جے یادگیر کی انہن جے عزت کی ذکر جی مانا شرف بھی تیا شاہ مطلب بابا جی جو اللہ سے فرمائے تو تیر قرآن کریم کی اساں کے لی بولی میں آدھو بابا عربی میں مکہ وارا کینن عرب جہاں بولی میں جے کو کتاب ہوں دعا انہ بولی وارا جی انہ میں عزت عظمت ہوں
هي قرآن کے اصحاب عربی بولی میں آنے هنن جو اصحاب عزت عظمت جو اظہار کرائیوا هنن کہتے ہو قرآن قرآن منجن کپی چوتے نمی عزت بولی جانی آنے جو موجودہ دور میں عصری بولی پڑھن تھا مانا انگریزی چو انہی میں مانو چاہتا سمجھن پانی عزت مولا مرانا بھی انگریزی دا اکرتا گالا ہی نانا مانو پان کے چاہ سمجھن تھا سامیا بولی جانو تھا مانا ان بولی کے عزت عزت وارو سمجھن تھا اللہ تو چیتا عربن جی ما عزت کرایا چھو تا قرآن انہیں جے بولی بمانا دے ذکر بمانا شرف فاہمان ذکر مورزو وہ کیے پانجے شرف کا محمولی دے پانجے عزت کا محمولی دے انہیں کے پانجے عزت کا محمولی دے یا اللہ آسنے انہوں نے ذکر آگا ذکر مانا نصیحت اللہ انہوں نے نصیحت نہ دیا تو نصیحت کا محمولی دے بھئی مانا ہوتا ہوا ام تسألهم خرجا فخراج ربك خير وهو خير الرازقين يا بھرين تو تون انن کا مزدوری کے او مزدوری تونجے رب دی بھلیا اے او بھلو رزق دی لڑا وَإِنَّكَ لَتَدُوهُ مِرَا صِرَاطِ مُسْتَقِيمِ تحقیق تون سبین تو تون انن کے رستے جے طرف جے کو رستو سدھوا وَإِنَّ الَّذِينَ لَا يُمِنُونَ بِالْآخِرَةِ تاکی کوئی شخص جے کہ نتا ایمان آنن آخر سان لناکبون عن الصراط لناکبون عن الصراط یہ ہے ناکبون عن الصراط پھر اندر رہن اس سے دے رکھتے اور کیا لوگ ہیں لناکبون عن الصراط یہ پھر اندر رہن اس سے دے رکھتے ولو رحمناهم وکشفنا ما بهم من ضر لَلَّجُّ فِي تُغْيَانِمْ يَمُونَ اللہ رب العالمين تو فرمائے تَجَيْكَنِ مَا اُنَنْ مُشْرِقِينِ مَكَّةَ تِي رَحْمْ قَيَمْ اَنْ جَا مُصِيبَتْ مِنْ مُبْتَلَا ہے وَا مُصِيبَتْ اُنَنْ تَوْنْ کھولے چلیا تَبْ پَانْجَ گُمْرَائِيَ مِنْ اَبْحَاتِ کرے گھری کھا مُشْرِقِينِ مَكَّةَ تِي اللہ رب العالمين ست سال ککر میں مبتلا تھے وہ ست سال مانا مطلب یہ جو اللہ سائیں کہ تو مصیبتوں تکلیفوں دکھ ڈاکڑا بھکھوں دکھوں ان کرے تاریو تا من نہ من ماں کے علاج کر ماں کے منتو کر ماں کے راضی کر جے کرے فورن انہاں دی مصیبتوں کھلی وجہ نا تا بجائے رجوع ال اللہ دے راندو سر کشی کر ساتھی وسان ولا رحم نا جے کنے رحم کیو اسا انہاں تے وکشفنا ان کھولیو اسا ما سبت بهم ما سبت بهم بهم جار موجود بابا سائیں یہ پھر سا تعلق وٹھن کھولیو اسا ان شے کے جکا انن کے آئے بھوک زور دی مارا کہتے بھوک ل لجو ل پارا لجو سی ہو تو لجو تا گری پون پانجے گمراہی میں ہن حال میں جو پریشان تھا ان حال میں جو حیران تھا تھا حیران تھی پانچے گمراہی میں گھری پون حیران گھری پون داخل تھے پانچے گمراہی میں یا مہون امہ امہ چاہے با دل جی اندھائی کے امیو چاہے با اکھن جی اندھائی کے او انہیں گمراہی میں پریشان تھی کرے گھری پون اساں جے طرف وری بھی رجوع نہ کن انہ کرے اللہ پاک فرمائے تو دیا اساں کے تکلیف کیوں تھا من تکلیف جے کرے اساں نے رجوع کن نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا گری اللہم اللہم اے اللہ انن مشرکین مکہ تے ست سال مکر جا ہنی چل جی یوسف علیہ السلام دی امت تے سب اسنین ست سال مکر جا ہنی آئی وہ روایت میں لکھے گیا تے ایڈو مکر جو جے جوتن جو کھلو پانی میں بھڑکائے نرم کرے اوہے کھائیں مول جانور اوہے کھائیں گا وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کے جی اراد من تو کے سائیں تو جی امتا تو جی قوما مرے تھی پئی دعا گر وری جب دعا گر تو وری ساگا ڈر بڑا جنے وہاں مصیبت لہی تھی وجہ تو وری ساگو ازاب یم کسو ساگو وری کرن تا پیا اور اللہ سے چاہتا ہے کہ کچھ نہ کچھ تکلیف جان تو تا من نہ من رجوع کر وَلَقَدْ أَخَذْنَاهُمْ بِالْعَذَابِ فَمَسْتَقَانُوا لِرَبِّهِ
البتہ کی ورتوں سے سامن کے عذاب اساں عذاب میں الف لام اہدی وتو عذاب ما مراد وکو بھکھ بھکھ البتہ کی ورتوں سے اساں انہن کے بھکھ اساں کو مستقان ربہم کو نہ نمڑت کیاں پانے رب لا وما يتذرعون اے نتا رغبت کن پانے رب دی طرف اللہ دی طرف رجوع نتا آجی بھی نتا کن اللہ دی طرف وری رجوع نتا کن عذاب انہاں تے کن تھا تب نتا سدرن حتا اذا فتحنا علیہم بابا ذا عذاب شدید فہم فیہ مبلسون ترے تائیں یہ عذاب اچن وری کھلی ونن وری اچن ولی کھلی ونن کیس تائی رہو اترے تائیں جنہ اذا فتح جنہ کھولیوں تھا اساں جنہ کھولیوں تھا اساں انہن تے دروازے کے جے کو دروازو سخت عذاب واروا او اوہے انیا میں نا امید تھی کرے او اوہے انہوں میں نا انہوں دیکھی گئے تیزا مفا جاتی ساگی کائم مقام تھے دے اللہ پاک فرمائے تو یہ چکر سکر مکہ وارن سان کندہ رہا سے تا من نہ من سدرن پر نہ سدریا تا آخری انہوں تے ودے عذاب وارو دروازو کھلی سے او کیڑو بابا جنگی بدر جنگی بدر وارو دروازو کھلی سے جو ستر قتل کیا ستر قیدی چا او نام انتا تھا کو ناو میں جنما کو خاص فائدو کچھ بھی کون ہو یہ زا مانا وارو زا مانا زا عذاب شدید عذاب سخت وارو زا مانا صاحب دیا صاحب حتی اللہ رب العالمین فرمائے تو وَهُوَ الَّذِي أَنشَأَ لَكُمُ السَّمْعَ آنے دلائل تو دی رب پانجی توحید ہیں ہکڑا یہ جا اللہ کو آزاتا جو پیدا کی توانجی لا سمعت سما بمانا اسما کنن کے اکھن کے دلن کے کلی لما تشکو تمام تھور رو آدھ کو تہاں شکر تھا ما دکا ہے سا کلت جو تاکیدہ کلی لما تمام تھور رو تمام تھور رو تہاں شکر تھا تمام تھور رو شکر تھا نعمت ولیو ہن ان جو شکر تھور اتے رب فرمائے وہو اللذی ذرعکم فی الارض اللہ او ذاتا جو پیدا کی تاں کے زمین میں ہیں انہی جے طرف تاں گڑ کے آ دیو اللہ او ذاتا جے کو زندہ تو کرے اے مارے تو انہی اللہ دے لائے رات میں دیہ جو پھیرائیں کیے پھیرائیں بابا کرے رات اچھی کرے رات کاری یہ ہے نا رات اچھی کاری اور چونڈ چونڈ کی رات اچھی تھی ہوئی نہ تے کاری یا دے کو اسو زیادتی نقصان کنے رات وڈی کنے نی وڈو کنے گرمی کنے سردی یہ سارے دے کے پھیر گرا ان جو پھیرا اندر تے تو ما اللہ آیا افلا تاکلو نہ کو تما نہ تھا سمجھو اتالمو نہ فلا تاکلو یا گال بھی ما کر چکو ہاں سنگت کے تا ہم جو استفام جو جے کنے حروف عطف دے متا اچے تو تے معطوف علیہ مقدر ہوندا پر مانا ان معطوف علیہ مقدر دی کون کبھی مانا کبھی جے کہ اکثر موجود ہیں اتالمون فلا تاکلو اے گا جو سبے جے کہ اساں کہیں تھا اے تا جانو بھی تھا وہ سمجھو نہ تھا بل قالو مصر ما قال الاولون بلکہ چیو ان کفار مکہ مثال ان جے جو چیو پاری الاولون جو فائل تینو قال جو وہ مضاف الیہ تینو مصر جو وہ مفعول تینو قالو جو اذا متنا و کنا تراب ما اذا من اینا لمبعوثون پارن چاچے بابا اور پارن ہی چے اذا قالو اذا متنا چوں چا جڑے اساں مری ویندا سے ہوندا سے اساں مٹی ہے ہڈا اینا لمبعوثون چا تحقیق اساں اٹھاریا ویندا سے چا تحقیق اساں اٹھاریا ویندا سے لقد وعدنا نحن و آباؤنا هذا من قبل ان هذا الا اساطير الاولين لقد وعدنا نحن وآباؤنا يا گال بھی ماں عرض کرے چکو ہاں تجرے اس ظاہر جو عطف کبو ضمیر مرفوع متصل جے متا ضمیر مرفوع متصل جے متا اوکے دم منفصل تے پہلے ان جو تاکید کبو منفصل سی وعدنا آباؤنا آباؤنا جو عطف تاکید نا جے متا یہ ہے ضمیر مرفوع متصل
تذكر ان جو تاكيد جو رب العالمين نه نسان نه يا لکھل تو نو جي کتاب ۾ ڳالهي البتا کي وعدو ڪيا ويا سي اسان ۽ اسان جا ابا اني جو اني ما ورا چا بابا باس بادل موت هاذا جو اشارو ڪيو باس بادل موت جي طرف اني جو اسان سان وعدو ٿيو من قبل اڳي ان هاذا الا اساطير الاولين ناهن اي مگر ڪوڙ پهرين جا اساطير جمع اسطورت جيئن آ جي جمع تيري طرح اساطير جمع اسطورت قل لمن الارض اللہ پاک فرمائے تو بھلا جے کنے تاں سمجھو تا تے کوڑ ہے تواں چو تھا تے سبھی کوڑ ہے نا تپو ہے گالی تاں اسا کے اُدھایو لمن الارض کاجلا آہے زمین ومن فیہا ہے جے کے شین زمین میں ہے جے کنے تواں جانو تا تے ان جو خالق ہے مالک کو بھی ہوا تپو اُدھایو سیقولون للہ اللہ چوندو اللہ سے کہ تو سیقول ای جو چوندا للہ یہ سب ٹبڑ کج لائے سب جڑے اللہ جے لائے نا تو خالق بھی اللہ مالک بھی اللہ ماریندڑ جاریندڑ بھی اللہ کو تا منکر شو ذات اج اللہ پاک فرما تو افلا تذکروا چھا کو تا نصیحت نتا وٹ قل مر رب السماوات سب کچھ چو مر رب السماوات کیرا رب آسمانن ستن جو عرش اے رب کیرا رب عرش عظیم جو جلدی چوندا اللہ لله سب کا جلا سن اللہ جل چویر مونجا محبوب کریم افلا تذکر قل افلا تتقون تو تا چھا کو تاں نتا ڈجو افلا تتقون عبادت غیری چھا کو نتا بچو تاں نتا رکجی پو تاں غیر دی عبادت جنے جانو تا یہ سبھی کم کھا جائیں بابا اللہ جا تو عبادت بھی کر دی چھن کپے با اللہ جی کو یہ سبھی گاجی منو بھی تھا ان کا کو بھی تو غیر اللہ جی عبادت کا نہ تھا بچو افلا تتقون عبادت غیری قل من بی دی ملکوت کل شے چو کیرا او عذاب جو ان دے ہتھ میں آئے سمورن شین جی بادشاہی وہو یجیر ولا یجار علیہ یہ اللہ او ذات جو پناہ دے تو نتی پناہ دینی ونے انہی تے اللہ جا کے پناہ دے اللہ جا دی حفاظت کرے ان کے کو ختم نہ تو کرے سکے پر اللہ جے کن کا کے ختم کرے ان کے کو بچائے رکھے ولا یہ جا رہے ان کن تن تعلمون جے کن تمہاں جانو تھا یہ سب شرط مؤخر سیقولون جلدی چاہتا اللہ جلدی چاہتا اللہ سیقولون اب تے چاہ لکھا لابا للہ آیا نا جکنے للہ آتا تو جار مجھے چاہتا اور بی کے آتے تے مات بھی لکھلا سیقولون اللہ تب تو ایو اللہ خبر تھی مقتدہ محضور جی تو تھی سیقولون ہو اللہ نہیں چاہتا قل فانا تو سرون اللہ سے کہ تو کو پوچھیں تا قادے تاواں جادو کیا تا ونو جنے سبھی گاجو ملو منو تا کو پھرو تا پو تا کہ جادو کہاں کہوا جو ہڈے ہڈے ہلیا ونو فانا تسارون فانا تصرفون الحق کو قادے پھرایا تا ونو قادے جادو کیا تا ونو تا حق کا بل اتیناہم بالحق بل کے آدو سے اسا انہاں نو سچ کے و انہم لقاذبون اے تا کہ کوڑ ہن دڑن ان سچ دے انکار کرن سچ دے انکار کرن میں پورا نہ دین چون تا تے اللہ اساں گد بیا دے ہاں تو کوڑ تا اللہ وری وضاحت تو کرے متخذ اللہ من ملک نہ ورتو اللہ اولاد کا وما کان معه من الہ نہ اے انی اللہ اساں گد کو بھی معبود اذا لذهب وما کان معه من الہ اذا لذهب لو کان معه الہ جے کر الہ ان سا ہو جے ہا تا تاں وقت نی ہا ہر ہکڑو الہ ان شے کے جو پیدا تھی اللہ سان گڈ کوئی بھی معبود کونی پر بل فرض وال محال گھڑی کھن منو تے اللہ سان گڈ جو الہ بھی آئے اپو ہر ہکڑو الہ پانجی پانجی پیدا تل مخلوق تے پان سان گڈ کھن ولی وجا اے ماٹر پڑا پاجا پیدا کین
ماتو کي ونا جي پج ڀاور هجن هو جن ڌار ٿيندا ڀوچن ماهي ٽبر سايا ما پاجا تو کنا ماهي ٽبر سايا ما پاجا تو کنا الله سين کي تو جي ڪري ما سان گڏ يا الٰه تو هجن ۽ هر هڪڙي پاجا پاجا ٽبر ٽوڙا ٺاهيا هجن ته پوء هر هڪ تو ما پاجا ٽوڙ ٿي جو قل ان ما ولا الا بعض ولا بعض ولا الا بعض ولا بعض تہ وقت ني تہ وقت ني ہر ایک لو الہ ان شے کی جو پیدا کی ولا الا بعض ولا بعض اے غالب تھے بعض انن جو بعض تھے سبحان اللہ پاک اللہ دی ذات اما یسفون انیا کا جو بیان کن تھا انتے چاہے سائیں عالم الغیب والشہادت یا صفت دی اللہ دی مجھ جو جاندڑ ظاہر جو جاندڑ مجھ او ظاہر جو پڑ بابا یو اساں جے بیت پارو اساں جے بیت پارو کچھ شے مجھ کچھ شے ظاہر خدا وٹ سب شے حاضر انہاں تے غیب آہی کون یو جو کو عالم الغیب والشہادت بیان کیو قرآن میں کہاں اساں جے بیت پارو تے تہاں وٹ جے کے شے مجھ ہن تہاں وٹ جے کے شے ظاہر رب وٹ سب ظاہر تاں جے کرے اللہ مجھ جو بھی جاندڑ تھو ظاہر بھی